Enfin, j'espère que ça va, j'espère que vous allez bien. Alors, welcome to the vlog. هذا وين بدينا. En fait, je voulais vlogger من قبل، بصح الحس سيد علي راه داير لنا مليار حس. Un milliard de حس. بدا يفيلمي، كل بدا يفيلمي فيك. اي والله. ما عندوش فيها. انا وشي اللي يصرى يولي هنا تجوز compression مع la bougie، ما كانش تولي تخرج منها. هنا في tache la bougie، هاوليك هنا تولي تجوز هنا ال compression تاع les cylindres. تسمع عندنا trois deux bougies زيادة، عندنا deux bougies. مدمر مدمر. هذا الاول، هذا الاول كيف صدروه كسرته. دايما في ال vlog هكا كيف كيف. كيف كيف. هذا petit trou grand trou. اليوم توحشت نجي الكراج، ça faisait longtemps. Je me suis dit ça m'a manqué شوية devant mes amis نجي الكراج. دوك نفهمكم واش كان يوري لكم دوكا سيدي علي في les pistons. En fait خطره الاولى كوليت موتور انايا في جونفي، الموتور تاعي كان مفتوح. Je vais essayer de mettre des images هنايا. سقمتها et cetera، عاودت ريبرونات تمشي et cetera vers fin mars، استغفر الله، fin mars début avril. 15 avril, mai, juin, juillet, première semaine de juillet, ça. Hop, la même chose, j'ai cassé un autre piston. Max, c'était le moment de me dire, là c'est bon, fuck that, I'm not gonna do this again, I'm not gonna fix it again, we're gonna have other goals. Et voilà. La première 36 تاعي ما عيطنيش، la deuxième كرهت لي حياتي، كرهت لي حياتي، كرهت لي حياتي. Aïe aïe aïe, on sait jamais, you wanna have an E36, think about fixing it. Parce que fixing it is gonna take a lot of time. Money, oui. بصح كاين عفايس لي شغل الوقت من داك صح غالي بزاف، غالي بزاف على la pièce ولا. عباليش اذا كانت سوا اذا mise au point دارت داراني. هادي shit box واحدة اخرى، انا دار shit box، red shit box. عجبها لك ربي هذه، على بالك ايوب عاود خبطك طه. Répondez la presse. الو oui، السلام عليكم. انا مازال كان ما كليناش والله العظيم، كنا الشهر انا داير الريجيم. باين عليك الريجيم. Ça bouge. انا je jalouse les gens اللي عندهم كريشه ما الله شابه تخرج عليهم. انا كون نسمن شوية نولي نبان ترتر شغل ça me va pas كاع bien، ça me va pas كاع bien. راك flouté كاع، ما تبانش، ما تبانش، tu es flouté entièrement. La dernière fois علاش تحرك فيا مع هشام باش نحيت لهم ال vlog؟ انت نحيتو بركة. هشام هبلني. ما هبلكش normal، توسوس sur le coup برك. توفيق قال كنا في بوسعاده فيلمينا ريبارينا تليفون. صح كي جوزتوها مع التوفيق. هاي في الفيديو. جازت بزاف هايلة. جازت بزاف هايلة، هذا ما حبش يجي. يتعلق هذا دائما، يتسلق هذا les occasions يدير لهم هكذا باش ما يروحش. ما تجيش parce que اسلام وهشام ما جا، خلينا voilà si c'est pas ça c'est autre chose. اي chargé ماشي صح. ما كنت داير لكم شوية care، داير لكم شوية care فرحتوا، فرحتوا شوية care برك. عند كان كاينين موطيت care انا يولي يلصق، هذا ما كان. ما شكيتش يلصق بال care، كي يلصق بالقوة الكهرومغناطيسية هكا كيف touché touché touché. Je laisserai tous ces bruits là ونسيبتك تشوفها وتقولها وسيدي علي تعيط لك قلت لي نقول لك pourquoi tu faisais ça. Alors techniquement je peux faire laisser. تسمع علاش ما تلبسش السورانك تاعي، علاش راك تسيفي ديباسيت. نفيلميك، ندير لهم فيديو تاع خدمه. ندير لك reel vite fait. ندير لي شوية. انت تماكيي. سيدي علي هاي روحوا. صح روح. علي ها وين بوجي ما انت لازم تبعث فيديو. شي ملوح، هو لوحني بزاف ال client. نديه معانا كل شويه، تدي معاك الدجاج. OK how much I can't get enough. I can't get enough this lens. I really can't get enough of it. I really can't get enough of it. Alors, welcome to the vlog. J'espère que ça va. Alors, البارح من garage سيدي علي لكراج سيدي علي encore. En fait, درت بزاف عفايس. جست للبونكا. فريت شغالات. Mais quand même. On avance. كنت نوريكم. This is a protein cookie. A protein cookie. انا عطيتك chocolat normal وانا شديت شوكولا، ايا ما تقعد، جبت chocolat noir انا ثاني parce que ما نحبش chocolat noir هذا، j'aime pas. فيه 38 gram of protein، 38. It's gonna be a wonderful snack et voilà. ما باليش what the day is gonna provide for me. مازال ما entraînيتش. Par contre, j'ai fait واحد 12 000 pas ولا 14 000 pas jusqu'à maintenant، تمام. صباح وانا نهمبر، صباح وانا نجري، مصباح رايح جاي، مازال ما خلصت النهار، مازال l'entraînement. نجري نجري، قالوا نبوسو نعنقو. وش راك شواربو يا اخو شواربو؟ شو حلوين شواربو. ايما. حبست مع مدامتي على جال. بوسو نعنقو. حبست مع مدامتي على جال. راني كل يوم ندير étape زياده خو، راني كل يوم ندير étape زياده. اليوم راني فريت BMP، كل يوم راني نسي ندير une étape de plus chaque jour. دوكا دوكا مازال لي شحال قلت لك un mois ان شاء الله. تخلي برك والو مورا. شو نخلي؟ هيزل مسكينه. لا لا، اذا عندك شي ما تخلص خلص. شو نخلص؟ N'importe quel truc, même des petits trucs، خلص. خلي والو مورا. ما عنديش. والو. عندي. Facture كاش حاجه نسيتها، كاش bon، كاش je sais pas، procès تفكر كاش، خلص. خلص. خلص parce que كابا هذه الدنيا ما تعرفش تروح dans 10 ans ولا تولي تحب تولي يقبضوك يقولك. عندك حاجه ما خلصتهاش. راك شايف ويشدوك هنا ويرجعوها لك. كارثه. Mais bon, l'avantage c'est عندنا هنا l'avantage le إيه، big. بصح يقولوا لك ما يحلبوش. حلبوش. تدخل يحكموك في la PAF. انا مازال لي غير هذا، خلينا نكمل خلاصو هاد le petit objectif اللي جبتو récemment. C'est tout ce qui me reste à payer. هذا برك، هذا ما كان le reste نتاعك. مازال نخلص مول E36 gris، هذاك يسالني مول E36 gris، بدل لي triangle حنا. شكون هذا؟ ما عرفتش. بدل لي triangle، كان عنده garage mécanique. حي على الصلاة. حي على الفلاح. الله أكبر.